frumoas și imbrus Vundara Stoistabut, Rabar Mukobili U, Yatiaz, Pala Ononi Shkeli, Mwafake Sayora, Beka Gminashvili, Az, Bultiston Rubal Mesha, Beka Gminashvili, Bo Yaktaki Sabzas, Namorendai, Gurdjistan, ки дар чемпионати ҷаҳони ҷавонон ду маротиба унвони қаҳрамониро дар риштаи гӯштини дзюдо ба даст овардааст, ҳамзамон ду маротиба дар мусобиқаи мастерс солҳои 2015-2017 ба гирифтани медалҳои тило мушарраф гардидааст. 5 медали тилои мусобиқаи грандсламро дорад ин паҳлавони муваффақи гурҷистонӣ. Ҳамакнун барои Кароматулло Ҳакимов як рақибе рӯбарӯ мешавад, ки аз ҳама ҷиҳат албатта таҷрибаи зиёд дорад, вале паҳлавони мо низ омодагиҳояш барои нахустин чемпионати ҷаҳон хеле олӣ буд. Хуб, ҳамин тавр рақобат оғоз мешавад. Кароматулло Ҳакимов аз тоҷикистон яктаки сафед дорад, Бека Гминашвили аз гурҷистон бо яктаки сабз рақобатро оғоз намуд дар вазни то 95 килограмм марҳилаи ниҳоӣ. از بالا داشتن برای کارآمدها خیلی موفق است و توجه برای اجرای اصول باید باشد. البته Кароматулло Ҳакимов هم در رشته گوشتین جودو تجربه دارد، در چندین مسابقه ها هنرنمایی کرد و در رشته گوشتین گیری البته بیشتر نتیجه و آن تجربه که دارد. یای خیلی خوب شد که دستش رها شد پهلوان گرجی را، وگرنه خیلی خطرناک بود برای Кароматулло Ҳакимов. البته Кароматулло Ҳакимов یکی از پهلوانانی است که اینجا فشاری را ما دیدیم که یک پایزنی داشت و توجه برای حلوک بیرونه. Кароматулло Ҳакимов аз умраи он паҳлавонони ба ҳисоб меравад, ки дар баробари маҳорати хуб доштанд ҳамзамон бисёр ҳам одоби воқеан ҳам намунавӣ дорад. Дар муоширату муомила ва фишори Бека Гминашвилиро мо инҷо мебинем. Хеле хатарнок буд. Маҳмади Ҳакимов, падари Кароматулло Ҳакимов, албатта барои тарбияи фарзандаш саҳми хеле бузург дорад. Дар ҳама ҳолат ӯро дастгирӣ мекунад ва аз пирӯзиҳои фарзандаш доимо хушҳол ҳам ҳаст. Ҳамбоварӣ доранд, ки дар макони баргузории мусобиқа қарор дорад падари Кароматулло Ҳакимов ва ҷараёни рақобати фарзандашро тамошо мекунад. اینجا بله انا همین است پدر Кароматулло Ҳакимов. یک لحظه برای ما و شما نشان داده شد که بیشتر در بعد تن فعالی پهلوانی ما رو اینجا دوباره شما میکند که این تا کجا درست بود. فشاری آخر یکی از اونی بی Гминашвили بود و همون خاطر خیلی موقعیت خوب هر دو هم اشغال کردن. اما وقتی که از پسگیری بون از پشت داشتن برای Кароматулло Ҳакимов موفقیت پرتافتش رو هم میتواند که اینجا اجرا کند پهلوان ما. Кароматулло Ҳакимов امروز рақобатҳо ро аз даври аввал шурӯъ кард бар муқобили паҳлавони афғонистонӣ Фарид Назарӣ. Муҳаммад Фарид Назарӣ ӯро шикаст дод. Кароматулло Ҳакимов дар даври баъди намояндаи Урдунро ҳам аз сади рӯи худ берун кард ва баъдан Улугбек Раҳимовро дар марҳилаи ниманиҳоӣ ноком сохт ва баъд даври финалӣ омад, ки ҳоло бар муқобили яке аз ҳарифони сарсахт рӯбарӯ аст Кароматулло Ҳакимов.
و موقعیت برای پهلوانی ما. خوشحالی پدر رو میبینیم در این حالت. چی با او گذاره میکند دوبار پهلو. بله امتیاز پهلو برای کرامت الله حکیموف. بسیار هم در همین حالت حرکتی خوب داشت کرامت الله حکیموف و امتیاز پهلو رو هم صاحب می شود بر مقابل بکا گویناشویلی. پای خود را چنگ انداخت و تا با آخر فشار آورد که اینجا امتیاز پهلو را صاحب می شود. اما داور ازبکستانی این حالت را بدن بها گذار می کند. پهلو باز پس گرفته می شود. به هر حال این بدن پیشرفته پهلوان این بار را نشان می دهد. اما تا با آخر اگر دفاع خوب کرده تواند. وقت کشی یا دفاع خوب هم کردن هم هنر رای شایسته را تقاضا می کند در جریان رقابت. اشاره می کند که اینجا بدن است پدر کرامت الله حکیموف. البته چون ما قبلا هم اشاره کردیم در تربیه فرزند سهمی خیلی بزرگ دارد محمدی حکیموف و این قهرمانی برای پدر البته افتخار بزرگ هم هست. اما نباید موقعیت را از دست دیاد کرامت الله حکیموف. این حالت بکا گویناشویلی میتوانست که به سمت قفا پرتاب کند پهلوانی را ولی خود را از این حالت به خوبی برآورده توانست. ثانیه های آخری این رقابت هستند. دفاع و نگذاشتن حریف برای اجرای اصول برای کرامت الله حکیموف خیلی مهم است. ببینیم قیافه پدر رو ببینیم چگونه هیجان زده است. و اشاره میکنه داور ازبکستانی که یک تک خود رو به ترتیب درآورد کرامت الله حکیموف. انگامی که از کرامت الله حکیموف ما بارها مصاحبه گرفتیم در گفتار هم بسیار خوب است. یعنی زبان شیوا دارد و فهمش خوب هم دارد. هنگامی سخن گفتن میتواند که چگونه باید سخنها را گوید و رقابت را باز میدارد داور ازبکستانی. شاید اینجا تنبه به پهلوان ما بله به خاطر تکیه گذاشتن. اما به هر حال بدن دارد کرامت الله حکیموف. مهم آن است که نگذارد با بکا گویناشویلی که اجرای اصول نماید. ولی از حد زیاد دفاع کردن گریختن هم خطر دارد چون از میدان خارج کردن هم امکان هست. ولی حکیموف چه قوه و توانی که دارد باید بهر کشال دادن وقتی باقی مانده استفاده برد. از کمربند داشتن خیلی خطرناک است. باید اجازه ندید پهلوان ما چون بکا گویناشویلی تجربه زیاد در گوشین جدا را دارد و میتواند که در فرصت های آخر هم پرتاف نماید. ثانیه دیگر و اشاره هم میکند اینجا از چشمای محمدی حکیموف اگر اهمیت داده باشید بیننده عزیز حتی اشک هم جاری شده ایستاده است. این اشک شادی است، اشک خوشحالی است، اشک پیروزی فرزند است. و همینطور و کرامت الله حکیموف عنوان قهرمانی جهان را به دست می آورد در نخستین مسابقات بانفوذ چمپیونات جهان گوشتینگیری و همه خوشحال است و به خاطر پیروزی کرامت الله حکیموف کف می کوبند. واقعا تلاش داشت، زحمت داشت، کوشش داشت و امروز ارزنده هنر نمایی کرد و توانست که عنوان قهرمانی را هم به دست بیارد. این پهلوان موفقی ما که ما قبلا هم اشاره کردیم آدابی خوب هم دارد. این چیز در ورزش خیلی مهم است. تلاش های کرامت الله حکیموف بالاخره
نتیجه داد. یک بار دیگر یادآور میشویم که کرامت الله حکیموف در مرحله اول فرید محمد نظری از افغانستان را شکست داد، بعدا نماینده اردن را هم از صدر روی خود بیرون ساخت. در مرحله نیمانی های باشد اولوگبک رحیموف را ناکام ساخت. این پدر است و میبوسد دست فرزند را، چرا که آن آرزو و آن آرمانی که داشت پدر امروز جمعه عمل پوشانید فرزند، و آن شبهای گمان میکنم که بخوبی که داشتن تمرین میکردن، توصیه ها میگرفتن، امروز و نقطه نهایی هم رسید و کرامت الله حکیموف توانست که با این نتیجه بسیار هم مهم دست یابد. هرچند بکا گیوناشویلی که تجربه واقعا خیلی زیاد داشت، انامین حرکت کرامت الله حکیموف توانست که امتیازها را به دست بیارد، امتیاز بدن را، و او را پیش صف گرداند. اکنون رقابت ها با پرگی پشت سر شدند، همه ای نیروسنجی ها فقط مراسم تقدیم جایزه ها و بهترین های وزن جمعی 70 کیلوگرم بانوان و تا 95 کیلوگرم مردان باقی مانده است. خب، با این طور نفران موفقی وزن تا 95 کیلوگرم با سفره افتخاری می برایند. خب اینجا اولوگبک رحیموف از تاجیکستان و گوانچ بگالیف از ترکمنستان نشان های برینجی را مال خود کردند. رئیس فدراسیون آسیا و اوکیانوسیای گوشتینگیری اسفندیار خوجایف تحفه ها را تقدیم میکند، مدال ها را به آنها تقدیم میکند. و نفری که نشانی نقره این مسابقه را صاحب شد بکا گیوناشویلی که در مبارزه برای نشانی طلا از کرامت الله حکیموف پهلوان تاجیکستانی شکست خورد. و اکنون کرامت الله حکیموف پهلوان تاجیکستانی عنوان قهرمانی جهان را به دست آورد در رشته گوشتینگیری. این بچه خوشتاله تاجیکستانی که واقعا هنرش شایسته بود در نخستین چمپیونات جهان گوشتینگیری و خیلی خوشحال هم هست و امروز از دستگیری مخلصان من فکر میکنم خوشحال است. معاون رئیس کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان محمد طالب شاکرزاده تحفه های پولی را به نفران غالب تقدیم میکند. 5000 دلار به گیرندگان مدال برنجی، 10000 دلار به بکا گیوناشویلی که مقام دویم را اشغال کرد، و همزمان 20000 دلار آمریکایی به کرامت الله حکیموف قهرمان جهان گوشتینگیری از تاجیکستان. خیلی خوشحال است کرامت الله حکیموف، چرا که تلاش و مهنت و زحمت های چند ساله ای که داشت امروز واقعا هم جمعه عمل پوشید. با شرافت پیروزی کرامت الله حکیموف، حالا سرود ملی جمهوری تاجیکستان صدا می‌دهد. سرود ملی جمهوری تاجیکستان. Sounds the national anthem of the Republic of Tajikistan. Thank you.
Мубарак ин Запоро ком гори. Амин тарбидандай азиз.